لا لا، اجلؤك ان شاء الله. عازمتنا؟ لا، مو على العزيمه. عازمة مين؟ احنا عزايمه برمضان ما ابي، عزايم برمضان ما ابي. برمضان لا حد يدير وجهه علينا، من الاخير برمضان لا حد يدير وجهه علينا، لا محب ولا عدو. احنا جماعة ما نعزمه برمضان، من الاخير احنا جماعة ما نعزمه برمضان. تعزمني يا حبايبي برمضان؟ تعزم برمضان ترفع ايدها. ما نعزم برمضان، لا برمضان لا بالعيد. اي ها، شفت وتين؟ انت من تمرة ما داحش حالك بنصنا. اي مرتك لو تسمعك لا شق اثمك، تقول لك قاعد تفتي من حالك. اللمة حلوة برمضان، وليا أخي اللمة حلوة لما بعد الإفطار، لما بعد الإفطار حلوة. بس المشكلة حبايبنا وقت تعزمينهن يعني ما يجون يقومون يقدمن معاك السفرة ويشيلنها، لا، يعيشن دور الضيفة صح. طب انت من اهل البيت خذ راحتك، ما انت وجهك بارد كل نار تخورين عندنا، ما انت وجهك ما بي ابرد منه. لا، يتستتن، تجيك قبل الافطار ب5 دقائق، هاي اذا مو ب4، هاي اذا ما كان يأذن وهي قاعدة تطلع على الدرج. عرفتي علي؟ يقول الله اكبر وهي قاعدة تتمسحل على الدرج، تفطر وتقعد تضرب شسع، هاي اذا ما اخذت غفوة على السفرة. فما خرج تعزمين ناس لازم يكون عندهم ذوق. ترى كذابين، احنا نحب العزايم بس عبال ما بي حدا يعزمنا، ما بي حدا حوالينا. ولا جيتوا للصحيح كلياتنا نحب العزايم بس ما بي حدا يعزمنا. تشتتنا، كل واحد بينا صار تحت نجمة، لا عزايم ولا صخام ولا لحمة، وجوهنا باردة. بس خلاص، لا نظل نكذب، لا نظل نكذب من الأخير. حبيبتي حبيبتي أم خالد، حبيبتي بعد عيني أنت والله. هذا صحيح، اي والله. بنات ليش ال share واقف؟ قعدي حطي له كرسي خليه يقعد. بنات تكبيس و share، oh my gosh تينج لو سمحتوا. التليفون لازم تفوت على البث سكره والله لازم. هني انا عازم انكسر التلفون. ضروري تجينا الكويت والله، باذن الله باذن الله. اتشرف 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 والله بالجيه، الكويت، العراق، السعوديه. اسمي وتين ماني زلمة والله، فكرت اني اسفه. طيب وشوف عادي، انا ماني زلمة. تعال كونينا، تعال كوني، يلا تعال اقعدي بدالنا. حباب الدعاروس حواليك، خذ وتين تحب العزايم برمضان. بالوجه مراوي بالقفص طرماي حش قدرها، هاي عادي تنزل عاضرة. يلا خذها. حبابة إلك قرايب بماردين؟ لا والله، أنا قرايبي كلياتهم موجودين بأورفا. حبابة وجهي نصيحة لبنات المراهقات، أوجهك النصيحة عن تجربة: لا تثقن ببني آدم، لا تثقن بإنسان، لا تثقن لا تثقن لا تثقن بنات، لا تثقن والله، لا تثقن والله، لا تثقن ببني آدم والله، لا تثقن ببني آدم. جوزك اللي هو جوزك معاك بنفس البيت لا تثقين به أبدا، لا تثقين به، لا تثقين به، لا تسولفين سالفة قدامه. نصيحة لوجه الله والله، نصيحة وبهالليالي الفضيلة، نصيحة لوجه الله. المعاك بنفس لا تسولفين سالفة قدامه، الصورة بتليفونه لا تصورين، كلمة لا تقولي له، سر لك لا تنطينه. والله أنصحكني إياها من أخت الخواته، من أخت الخواته، هاي نصيحة إلكن أحاسب عليها أمام الله. والله لا تثقن يا بنات، لا تثقن، لا تثقن أبدا. الله يعين اللي ياخذك، الله ياخذك ان شاء الله. ليش انا قاعدة حارضه حالي على ال social media اقول حدا ياخذني؟ قرفتونا الزلم، قرفتونا الجيزه، قرفتونا كل شيء، ما عاد نريد نتجوز، قطعت ابويا. انا نقول عليه زين طلع عاطل، يلا. تحية من حسارات. والخلاص قلنا لك اهلا وسهلا، شو قوم تحي ب500 والخلاص سويت بينا، سويت بينا. عيد النصيحة ما سمعت، كلام الملوك لا يعاد، بس ما لها علاقة، بس أحب أفاق بالمواضيع. والله بنات، والله أنا دائما أنصحش هاي النصيحة، تمام؟ من عن تجربة، والله من إنسانة عن تجربة، لا تخلن ثقتشن بإنسان، بس والله. وكل إنسان بينا معرض للغلط، وجل من لا يخطئ، جل من لا يخطئ. وافهم من كلامي زين، وعرفتشن ذكيات وتفهمن، عرفتشن ذكيات وتفهمن. سرك لا تنطينه البني آدم حتى لو كان معاك بنفس البيت. بناس الشرف عندها مجرد اسم ما يعرفونه، وبناس عن ذمتها وضميرها بايعينها برخصة المي، برخصة للتراب. لا والله المي غالي، برخصة للتراب. بناس باع ذمتها وضميرها برخصة للتراب، وبناس الشرف عندها مسمى فقط. فلذلك خذنها نصيحة مني الشن، لا تثقن لا تثقن لا تثقن لا تثقن. ليش قاعد أعرض شواربي؟ حسبي الله على اللي يخون العشرة. كثيرين اللي يخونون العشرة، كثيرين اللي يخونون العشرة، كثيرين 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 اللي يخونون العشرة، كثيرين. وتعلم من دروس غيرشن، تعلم من دروس غيرشن، غيرشن وقت ينصحك النصيحة اسمع عنها بس. أبا صلح ليش مناكير؟ شنو؟ بدها تحط مناكير. طب حطي مناكير، شو حط قندرة عزة؟ شو حط مناكير؟ جاي عندنا مو كوافيرة أمي. تبين تحطي لي أني مناكير وما عندي. ارحب يا روام، هال هال هلا بروامة، ما عندي ظافر. ارحب كش ملك. بعد هالنصيحة لا حدا يقول الحباب، هذا هو الصح، هذا هو. لا تثقن بنات، والله لا تثقن. بصوت عندك بالبيت شي غير سلعوية جنية. حبابة بنتي تحبك، تسلم عليك، عم تحضر لايفك معي. شنو اسمها؟ شايفك بدير. يا الوقت كنت بسوريا، كان عمري 16 سنة، كان حتى شوارب إلي، كانوا أهلي محلقيني على الصفر، كنت مقملة. يا كذاب، شايفك بدير يا بعد عين المرندي، شايفني بدير. ليش اخترتي قيصري؟ ما حدا يختار المكان اللي يقعد بيه، ما حدا يختار، كل شيء قسمه ونصيب. حبابة اللي ما عنده حظ شو يعمل؟ إيه عندي علاج والله العظيم لا تدعي لي عليه. ما عندك حظ؟ شغلة وحدة سويها، وبعدين إذا ما قلتي حبابة ينطيك ألف عافية، أنا ما أعرفش. ما عندك حظ؟ كلنا ما عندنا، مو بس انت. ريم قاعدة ريم أنا طالبك بأسد، ريم أني أطالبك بأسد، قاعد تبعثي لي هذا النوع. oh my God منك نوحي، مو بس نوع، الطمي الطمي الطمي، كنا ما عندنا، كنا وقت وزعوا الحظ على الناس امهاتنا كانوا نايمات. اي والله شايفك بقنامات والحميدية، ولا تكذب. اني والنعم طبعا باهل الدير وكذا. انا المكان الوحيد اللي رحت عليه بالدير سوق التسوق، كنا نروح نجيب منه دفاتر واقلام للمدارس. ومرة ضعت هناك، وكانت امي تنشد للناس تقول لهم بنتي صغيرة لابسة كنزة فستكوزية لها شوارب. كانوا الناس يتفاجئون والله العظيم، تقعد تكذب. ارحب يا احمد. حكمة اليوم: خليك قوية ولا تخلين شي يهزك ايا كان. المصيبة اذا بدها تصير راح تصير، شئتي ام ابيتي راح تصير، وقولي الحمد لله عليها. ورب ضارة نافعة، رب العالمين ما يحط الانسان بموقف الا له بيها حكمة. ممكن انت تشوفينها شر بحقك ايا كانت، ممكن انت تشوفينها شر بحقك، ولكن صدقيني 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 الخيرة فيما اختار الله، الخيرة فيما اختار الله. ايا كان الموقف اللي انت راح تنحطين بيه بالدنيا ايا كان، الحمد لله على كل شيء. انا بالنسبة الي دائما قوليها وكرريها، انا بالنسبة الي رضيانة بالشيء اللي قاعد تحطني بيه يا رب العالمين، سواء كان خير ولا شر. رب العالمين ما يجي منه شر، ولكن هي حكمة. والله أمانة حبابة اسمها حوراء تسلم عليكي، قال بدها تسجل لك صوت تفكريها راح تسمعك. حوراء عليش من تنام؟ ايش قد الساعة؟ ما تقومين تنامين يا حوحو يا حلوة انتي، الساعة 12 يا بنتي، الدنيا رمضان. ما تقومين تنامين. حبابة تعبت من حقارات الناس وبعدت، ما عم انسى. ام عبد المحسن امي وحبيبتي واختي. ذكرى ولنفسك عليك حق، لا تضعفين ولا تصيرين ضعيفة. أي شيء بالدنيا رب العالمين يحطك به لحكمة، لحكمة لحكمة لحكمة. دحقي ما تعرفين شنو، مهما كان الموقف صعب، مهما كان الموقف صعب، الحمد لله على كل شيء. حبابة أنا أحب حبيبي وغار عليه حيل، تدعمينه حيل، وأسود تركض بالبث عنده حيل. شفتك فكري ما شفتي، والله شفتك، والله شفتك بعيني بعيني، بس أنا ساكتة وصابرة ومتحملة، صابرة ومتحملة، أقول لعل وعسى إنها تذوق ويجيني نصيبي. شبيه عجل، بس هو راس المبول قاعد كل نهار تشيله وتصورين تقهرينه، زاد احنا ورانا هدوم للعيد. حبابة شنو علاج الإفلاس؟ سوي دعاء، ما بغير تسوي دعاء. حتى الإشحاذة ما عاد تجيب، حتى الإشحاذة ما عاد تجيب، إذا تشحذ ما عاد حدا يشحذك. حبابة أنا خاطب وحدة ومصاحب ثلاثة وتورطت معاهن، كلهن أحبهن. المشكلة وجهك بعرض اصبعين، انت لحيتك مي مكتملة تكمل نص دينك، انت قاعد تكذب يا ول. من المصخم الدح حقت عليك؟ ما بغير وحدة متوازية. انسى. الو. ها. ايه. ايه حبيبي. نعم. كبسي بدين برجلين لو سمحتي. ما عنديش 100 دولار بعد، ولا انت جربانه ليره ما عندي. شو احنا بس نكذب بس نكذب على اساس احنا اصحاب اموال. يلا ادينا فات القمل زف. احلى تحيه لك بعد قلبي مزمون بعد عيني. الله معاك. هلا هلا قلبي هلا. حبابة جارتي عمرها 55 سنة وتزوجت وعايشة على الأطلال، شو الحكمة من وجودها بالحياة؟ أبي أعرف، أبي فوق الشجرة. ليش حاسدتها؟ وشنو يعني عمرها 55 سنة؟ عجل عدات سيارة، قاعد تعايرينها بالمرة بعمرها؟ يا ريتش من الله. بعدين عايشة على الأطلال ممكن أنت البديلها قولي لها عند مين مسوية الحجاب؟ البديلها ولا غشيمة، مو تنفرينها منك، عاش عمرها غشيمة وعمر عيشتها، البديلها يا ولي. البديلها. البديلها ملطوشة، خليها تفيدنا لعل وعسى يقوم حظنا، أحسن ما احنا من حفرة لدحديرة. حبابة، شنو الحل؟ تنقل كلام وتخلي بهارات عليه، مبهرجية. أنا ليش دائما أقول خلن بحياتك إنسانة تنقل علوم بذمة وضمير؟ ليش؟ نحتاجها. أما المبهرجية ما نريدها، لازم وحدة بذمة وضمير. يعني شفتي بيه ترجمان محلف، لازم تكون نقالة علوم محلفة. مرحبا يا رنوش. يوم ترى صوتش طلع بالبث، حواراتنا العائلية والدنيا كلياتها درت بسوالفنا وقاعدين يتناقشون بال comment معاش، بس انت ما لا تبوشي، لا تبو، والله ما بعتي اسد. شو قلتم؟ يلا يلا، ولا university هاي اللي يطلع منها اسد. اني ابوه يوم ما تسمع. اني انه صوت شبلبل، سمعوا كل قصصنا العائلية. سكر الباب على حالك وبعدين حشي بالناس، حشي بعد الافطار وانت لابسه من الصلاه وتصلين بعدها قيام الليل. my gosh تينج. اني أنا أختك حبابة، كرمال الله ساعديني، وضعنا صعب، عايشة مخيمات ثبت. والله يا حبيبتي أنا ما عندي غير خواتي اللي قاعدات بالبيت، غيرها ما عندي. لا حد يقول لي أنا أختك وأنا أخوك. يلا تشو من الأخي ما عندي. نسمع باقي القصة. لا أبوس إيد أمك، لا أمانة. حبابة أنا بنت عيالي ساكنة عنا، نحكي علينا شو صير بالبيت. هي مطلقة، أنت تريدين توصلين فكرة أنها مطلقة. إن شاء الله تطلقين من الدنيا. أي والله إن شاء الله من الدنيا تطلقين. ايش كارش بيها مطلقه ولا ما مصخم؟ وبعدين بيت اهلها وين تريد تروح؟ خذي زلمتي شقه اطلع من البيت. عش قلبكن لعش عمركن فتانات امات سوالف. لا ما قبل الا اسد والمصحف اللي والله العظيم وراس امي. حبابه شو الحل مع الزوج اللي يهدد زوجته بالطلاق؟ تروح تخلعه بالمحكمه. okay وصلت رسالتك. جتني رسالة مهمة. تتحركشن بالمتجوزين لعاش قلبكن لعاش عمركن لطتك دمية. تحركشن بواحد متجوز، هو لو بيه خير على مرته ما صار بيه خير لك. لافيات على المتجوزين على اساس اخذ واحد ناضج الزمن، هو يتجوز وينهبل، يتجوز وينهبل. هذا ناضج ما بول، هذا بنتي ما بول. تو وصلتنا الرسالة من جديها، انشري رقمها بجروبات الواتساب والله. وتريد تاخذينه خذي، يلا ياخذك ان شاء الله. مو هو نافق، مرته متوديه منه. هذا وصلني خبر من مرته، قالت حبابه انا متوديه منه. المتزوج عنده فلوس، لو عنده فلوس كان عيش مرته يا بنتي. ما عندهم والله العظيم ما عندهم يا بنت، سالين يعني. مصخمات المتجوزات عايشات بالقلة، ما عندهم يا بنتي والله العظيم ما عندهم. بس يروحون يتشبرقون عن مراهقات اللي تقول له يا baby، عبال مرته ما تقول له يا baby، غشيمات احنا ما نعرف نقول يا baby. احنا حتى اذا قلنا يا baby يعني دحقين على وجوهنا، ما تصدقين الكلمة ابدا، ما تصدقين الكلمة، وجوهنا ما تساعد على كلمة baby. حبابة شو الحل مع الزوج اللي يحسسك دائما بالذنب انك ما قام تهتمي باهله؟ قولي له اهلك روح جيبي لهم baby center عزيزي. مو شو عندك؟ شبيك؟ شغال خلاص شغال. عندك شبيك مكس؟ ما في صوت، ما في صوت يا تجينا، ما في صوت يا ما في صوت. انا مش سامع حبابة يا ربع. التيك توك طالب مني تحديث والله العظيم. اسمعوا بحدث على السريع وباجيكم، تمام؟ okay بحدث وبرجع. okay. منه اكذب منه بمراحل، وعين كذا عشان كنت متحملته كذاب. نرجع عن موضوعنا، نحكي عن شنو كنا نحكي؟ شنو كنا نحكي؟ دقيقة. يسمعك وانت على الهواء مباشرة، اي كلمة تحكينها المتابعين يسمعونها، اي كلمة. امنجدك رب الكعبة، ابعث صورتك وانت حاطة شعرك نص ابيض نص اسود، تقول هربانة من مسلسل قديم. ها يلا على عينك يا تاجر. هذا بدال يعطيك العافية، عساك على القوة، تعبتي. ايش بي يمه؟ تعبت على جراحة تشتغلين لي ولا تعطيني؟ ما من زمان لا 100 دولار لا 50 دولار، لا امانة يا اخي. اقول. ها. ايش؟ ايش بيه؟ ها. يو. ايش بيه؟ ايش بيه؟ ايش بيه؟ ايش بيه؟ عجل اخذت يمه منك. شوفي كلب. شوفي كلب؟ كلب صدقي يا اختي، حلاوته. حبيبتي يا ساره، الله يسعدك يا رب. ايش قد احبها، ايش قد احبك واحترمك، اموت عليك. يا كلب هذاك هو ساره، كلب هذاك هو. حبيبتي. عليك وعلى وجهك. الله يسعدك يا رب. الوجه مصحف يا كلبه، لا تحكين على الوجه. قلعي. باين تفنى علي. الله يسعد هالاطلاله، الله حتى يا بعد وينصرك يا روحي انتي، يا روحي يا روح. شفتين؟ لا تثقن باحد، لا تثقن باحد. كم من عدو كلب اولهم انا. تمام؟ قولي لها بالمصاري ولا مصاري منسوفه والله العظيم يا ولد، دقت علي من يومين، دقت علي من يومين. شلون شو ام الازاليم، شو اخبارك؟ شو سرسوره حبيبتي، شو اخبار، شو الدنيا؟ ما حواليك، لسه ما قالت ما حواليك، سكرت بوجهه. ما حوالي كلش، حوالي ضيم، فقر ونقر، اشياء غير لائقه، بس حياتي فايته ببعضها والله العظيم. الله يحفظك ويسعدك ويجعل كيده في نحر. يا بعد عيني، يا بعد عيني يا إيلة، والله دعواتكم بنات، جد أحتاج دعواتكم، جد جد أحتاج حيل دعواتكم من كل قلب. أريدكم تدعوا لي والله، والله أقول لكم ولكم بالمثل. يا بعد روحي أنتو. أي والله حبابة، شو تشربي؟ متى؟ ايش قد أحبك وأموت عليك. أي والله يا بعد عيني، يا بعد عيني انتو، يا بعد عيني. أماني ضعفانة، أمانة بنات، أنا ماني ضعفانة. قولي لي ضعفانة، ريحني، اكذبن علي. جت سارة، شوش سارة؟ نحبك وصورتك ما يا بعد عيني، يا بعد عيني. أعرف والله، أعرف هذا الشيء بنات، هالأمور مو بيناتنا، إحنا عائلة بيت، صحيح إحنا نقالات علوم، وصحيح إحنا نحب السوالف، عرفت علي شلون؟ بس يا يعني ألا ما يكون، عرفت علي شلون؟ يعني الكلابة بدمنا ما نقدر. حبيبتي يا المستشارة دلال، مستشارة شنو أنتي؟ حاسة زنقيلة، ما أدري، حاسة زنقيلة من الطبقة المخملية. بعد عيني يا روان، بعد عيني حبيبتي روان، حبيبتي حبيبتي. بنات انت قاعد تكتبي لي كلام عجريد اموت يا الله، عجريد اموت. يو ماي جاد، جارتنا تدبج، يا عندها عرس يا تقول لي وطي صوتك، وحده من الاثنين ما لهم ثاني. بنات تتذكر ان نظارتي المنشانه منها عدسه وحده صلحتها، تتذكرينها؟ شلت منها عدسة وحدة اتصلحت، شلت العدستين بس ما قدرت اركب العدسة الثاني، شلتهن اثنينات بس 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 شلت العدستين والله. حاولت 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 ما قدرت، شلتها لاني انحولت. جت الجارة اهرب، ما جت، ما جت، كانه متكاونة هي وجوزها قاعدة تلقح عليه اغراض البيت، لسه ما جت. والله نحبك في الله يا بعد عيني، والله اني احبكم، والله اني احبكم، والله اني احترمكم، والله بنات اني مبسوطة، يشهد ربي على غيرتشن علي وعلى حميتشن علي وعلى خوفشن علي وعلى غيرتش، يشهد ربي اني والله مبسوطة من كل قلبي. ولد بنات أقسم بالله إني مبسوطة من كل قلبي منكم والله العظيم. آمين يا رب. نظارات زورو، لا شو منو زورو؟ بس حلوات، والله العظيم حلوات. تقدر تقولين مو حلوات؟ بنفسي اشوف اللون الفستكوزي. تعرفين اللون الخني مقارب للقرمديدي، يشبهه يشبهه. المهم نرجع الموضوع، يلا نحكي على الزلم. مو على الزلمة الزينين، مو على الزلمة الزينين، على الزلمة المو زينين. ها، على الزلمة المو زينين، على الزلمة اللي يسمون حالهم زلم. لو سمحتوا خلوني احكي، اطلع القهر اللي بقلبي، احسن ما اروح قسم بالله افتح الشباك ها واستنشق هواء نقي. لو سمحتوا، لو سمحتوا، الزلمة المعدلين والنعم بيكم، محترمين على عيني وعلى راسي، بس قاعد نحكي على اشباه الرجال. تمام؟ ليش بي زينين؟ اي والله بي زينين، والله بي، يشهد ربي انه بي، يشهد ربي من بثي هذا سند المرندي، مجد، خالد، عمي ابو معتصم، قصي وعدي من النوب، هذول الولد طبعا قاعد اذكر اسماءكم، خالد، محمد، احمد، من كل قلبي. ابشر مرندي هسه من عيوني، بس دقيقة، من عيوني هسه عتينا والله. وخليل وخالد ابراك، ايش قلبك قلب ابراكان من مكاني هذا، وعماد، وانا اسفة اذا نسيت احد. الله يستر عليكم بالدنيا وبالاخرة، ويفتحها بوجوهكم ويوجه لكم الخير، وان شاء الله رب العالمين يفتح لكم ابواب مسكرة، يفتح لكم رب العالمين ابواب مسكرة. comment share لو سمحتوا. السلام عليكم ورحمة الله وبركاته. كيفك ناصر؟ يا أهلا وسهلا، كيفك؟ ارحب يا هيجوس، شو اخبارك؟ الله يسلمك ويعافيك، شلونك؟ الله يسعدك. شو طمنا عنك ناصر؟ والله نشكر الله، الحمد الله لله. يسعدك، الله يحفظ. لبناني ناصر؟ من لبنان؟ لا، من سوريا، من حما. حموي انت؟ اي حموي. طيب اختبار سريع كونك من حماه. ايه تفضلي. اختبار سريع امام الملايين. لا انا يعني حالتي لا لا كذا. لا، لو سمحتي، انا من السويدة. لسه على احسن. اختبار ثاني، المعجوقة سويدية ولا شامية؟ شامية، شو هالحكي؟ شامية؟ ايه. يا اعطيني اسئلة اصعب. حلاوة الجبن. ايه. حموية ولا حمصية؟ حموية، شو الكلام هذا؟ يا أهل حمص اهجموا على بث، أنا ما لي علاقة.